ئانا تىل بىلگەن كىشىنىڭ ئىززىتىن قىلغۇم كېلۇر. ئانا تىلنى ئاغزىدىن ئالتۇن بېرىپ ئالغۇم كېلۇر. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك پېشقەدەم چوڭلىرىمىز، ئەزىز قەدىرلىك ياشلىرىمىز ۋە سۆيۈملۈك بالىلىرىمىز. ھەممىڭلارنىڭ نورۇز بايرىمىنى چىن قەلبىمدىن تەبرىكلەيمەن. ھەممىڭلارغا، ۋەتەندىكى ئۇيغۇرلىرىمىزغا، بۇ يەردىكى ئۇيغۇرلىرىمىزغا، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئۇيغۇرلارنىڭ تېنىنىڭ سالامەت، خاتىرجەملىك، تۇرمۇشىغا خاتىرجەملىك ۋە ئىنشائاللا نىجاتلىق يار بولسۇن دەپ گۈزەل تىلەكلىرىمنى سىلەرگە بىلدۈرىمەن. بۈگۈن ئانا تىل ۋە نورۇز بايرىمى مۇناسىۋىتى، ئانا تىلنى ۋە نورۇز بايرىمى بىلەن بىللە ئەسلەپ، ئانا تىلىمىز بىلەن مۇناسىۋەتلىك، قەدىمدە، تارىختىن بۇيان بولۇپ كېلىۋاتقان ئانا تىلىمىزنىڭكى ھەقىقىي رولى ۋە كۈنىمىزدە دۇچ كېلىۋاتقان كىرىزىسلەر بىلەن بىللە، نورۇز بايرىمى مۇناسىۋىتى بىلەن ئۇنىمۇ تىلغا ئېلىپ ئۆتمەكچىمىز. تىل بىر مىللەت ئۈچۈن ئەڭ مۇھىم ئامىللارنىڭ بىرىدۇر، بىرى. جەمئىيەتشۇناسلىق ۋە مىللەتشۇناسلىق نەزەرىيىسىدە بىر مىللەتنى مىللەت قىلغان بەزى مۇھىم ئامىللار بار. بۇلار ئورتاق ئەجداد، ئورتاق ۋەتەن، ئورتاق تىل، ئورتاق دىنىي ئېتىقاد، ئورتاق تارىخ، ئورتاق مەدەنىيەت، ئورتاق ئۆرپ-ئادەت، ئورتاق دۇنيا قارىشى. بىر مىللەتتە ئەگەر بۇ ئورتاقلىقلار بولسا، ئۇ خەلقنى مىللەت دېيىشكە بولىدۇ. ئورتاق ئەجداد دېگىنىمىز قايسى جەھەتلەردىن كۆز تۇتقان نەزەرىيە؟ ئۇيغۇرلار تۈركلەرنىڭ بىر تارمىقى بولۇپ، ئۆزىنى ھونلارنىڭ ئەۋلادى دەپ قارايدۇ. ھونلار، كۆكتۈركلەر، قەدىمكى ئۇيغۇرلار، قاراخانلىلار ئۇيغۇرلارنىڭ ئەجدادلىرىدۇر. ئۆزىنى ئۇيغۇر دەپ قارايدىغان كىشىلەر بۇ ئەجدادلىرىدىن پەخىرلىنىدۇ، ئۇلار بىلەن مۇناسىۋەتلىك ئورتاق چۈشەنچىلەرگە ئىگە. يەنى پۈتۈن ئۇيغۇرلار ئۆزىنىڭ ئەجدادىنى كىملەردىن تونۇپ يېتىشى ئۇنىڭ بىر مىللەت بولۇشىنىڭكى ئالدىنقى شەرتى دەپ قارالغان. يەنە بىر كۆرۈشتە، تۈركلەر نۇھ ئەلەيھىسسالامنىڭ ئوغلى يافەسنىڭ تۈركچە ۋە ئۇيغۇرچە تارىخىي يازمىلاردا ئولجايخان دەپ ئىسمى تىلغا ئېلىنغان يەتتە ئوغلىدىن بىرى شۇنىڭدىن تارقالغان دەپمۇ قارايدۇ. يەنى ئەجدادىمىزنىڭ بىر تەك مەنبەدىن كەلگەنلىكىنى قوبۇل قىلىشىمىز بىزنىڭ بىر مىللەت ئىكەنلىكىمىزنى ئوتتۇرىغا قويىدىغان سەۋەبلەردىن بىرسى. ئىككىنچىسى، ئورتاق ۋەتەن ياكى دۆلەت ۋە يا ئورتاق ۋەتەنگە ياكى دۆلەتكە ئىگە بولۇش. بۇ يەرگە جەم بولغان قېرىنداشلىرىمىز ئۇيغۇرلار قۇرغان ياكى ئۇيغۇرلار تابىئ بولۇپ كەلگەن دۆلەتلەرنى ئاساسىي جەھەتتىن بىلىدۇ. دەسلەپتە كۆكتۈركلەر، ئۇنىڭدىن كېيىن ئۇيغۇرلار، ئۇنىڭدىن كېيىن قاراخانلار دۆلەتلىرى ۋە سەئدىيە خانلىقى، چاغاتاي خانلىقى. بۇ خانلىقلارنى بىز ئەجدادلىرىمىزنىڭ قۇرغان دۆلەتلىرى، ئۇلارنىڭ ياشىغان يەرلىرىنى ئانا ۋەتەن دەپ قارايمىز. دېمەككى، بىز ئورتاق بىر ۋەتەنگە، ئورتاق دۆلەتلەرگە تابىئ بولدۇق، يەنە بىر مىللەت بولۇشقا لايىق. ئورتاق دىن. مەيلى كۆكتۈركلەر دەۋرىدىكى كۆك تەڭرى ئېتىقادى بولسۇن ۋە يا شامان ئېتىقادى بولسۇن، مەيلى ئۇيغۇر دەۋرىدىكى مانىخېيىزم بولسۇن ۋە ھازىرقى ئىسلام ئېتىقادى بولسۇن، پۈتۈن خەلقنىڭ بۇ ئېتىقادنى قوبۇل قىلىشى كېرەك، بىللە ياشىتىشى كېرەك. دىنىي ئېتىقادى ئۇلارنىڭ تىلى، تارىخى ۋە مەدەنىيىتىگە تەسىر كۆرسەتكەن، تەرەققىيات قىلدۇرغان. دىنىي ھېسسىيات جەھەتتىن بىردەك بولۇش، دىنىي ئېتىقادنى نەچچە مىڭ يىللىق مەدەنىيەت بىلەن بىرلەشتۈرۈپ، ئۆزلەشتۈرۈش بىر مىللەتنىڭ مەۋجۇت بولۇپ تۇرۇشىدا ناھايىتى مۇھىم. يەنە بىرسى ئورتاق تارىخ. مەيلى ئەجداد، مەيلى ئېتىقاد، مەيلى ۋەتەن، يۇرت تېمىسىنى ئالايلى، زامان ۋە ماكاندىن ئايرىپ قارىغىلى بولمايدۇ. پۈتۈن بىر مىللەت ئوخشاش بىر زاماندا، ئوخشاش بىر ماكاندا، ھەر بىر ئەزاسى ئوخشاش ۋەقەلەرنى بېشىدىن ئۆتكۈزىدۇ. خۇشاللىقلار، بەزى خاپىچىلىقلار مىللەت ئۈچۈن ئورتاق. مىللەت خۇشال بولغاندا ھەممىمىز خۇشال بولىمىز. مىللەتنىڭ بېشىغا كۈلپەت كەلگەندە ھەممىمىز بىئارام بولىمىز، تېپىرلايمىز. بۈگۈنكى كۈنىمىزدە ياشىغان، ئاڭلىغان بەزى ۋەقەلەردىن كېيىن كۆرسەتكەن تەپكىلىرىمىزگە ئوخشاش. يەنە بىرسى، يەنە بىر ئورتاق شەرت مەدەنىيەت. ھېچكىم 12 مۇقامنى، خەلق ناخشىلىرىنى، قۇتادغۇ بىلىكنى، دىۋانى لۇغاتى تۈركنى، مەشرىپىمىزنى، ناخشا ئۇسسۇللىرىمىزنى، ساما ئۇسسۇلىمىزنى، نازاركوملارنى، كۆكتۈرك ۋە ئۇيغۇرچە يېزىلغان ۋەسىقىلىرىمىزنى، قەغەز ئىشلىتىشنى، قەغەز ئىشلەپچىقىرىشنى، قەغەزنى دۇنياغا يېيىشنى، مەتبەئە ئىشلىتىشنى، يىپەك توقۇمىچىلىق، قاش تېشى ئىشلەش، خەتتاتلىق، بىناكارلىق، نەققاشلىق، دېھقانچىلىق، چارۋىچىلىق، ھەتتا باغۋەنچىلىك ۋە بۇ يەردە تىلغا ئېلىنمىغان نۇرغۇن مۇشۇنىڭغا ئوخشاش بىزنىڭ قىممەتلىرىمىز ھەممىسى ئۇيغۇر مەدەنىيىتىنى تەشكىل قىلىدىغان مۇھىم ئامىللار. بۇ مەدەنىيەتنى بىر مىللەتنىڭ پۈتۈن ئەزالىرى ئورتاق ياراتقان. بۇ مەدەنىيەت بىزنىڭ مىراسىمىز. بىز بۇنى بالىلىرىمىزغا قالدۇرىمىز، بالىلىرىمىزغا يەتكۈزۈشىمىز كېرەك. يەنە بىرسى ئورتاق ئۆرپ-ئادەت. ئۆرپ-ئادەت زامانىۋى قانۇنلار تۈزۈلۈپ يولغا قويۇلۇشتىن بۇرۇن قانۇنغا ئوخشاش كۈچكە ئىگە ناھايىتى مۇھىم نىزاملار بولۇپ كەلگەن. ھازىرمۇ مەيلى دېموكراتىيەدە ئالدىدا كەتكەن ئىلغار قانۇنلىرى بار دۆلەتلەردە بولسۇن ياكى ئۆزىنىڭ ئەنئەنىلىرىگە بەكرەك باغلىنىپ ياشاۋاتقان خەلقلەردە بولسۇن، تەسىر ۋە ئىشلىنىش دائىرىسى بىردەك بولمىسىمۇ، يەنىلا ئۆرپ-ئادەتلەر مىڭ يىللار بۇرۇنقى شەكلى بىلەن داۋاملىشىپ كېلىۋاتماقتا. بۈگۈن بىز قۇتلاۋاتقان نورۇز بايرىمىمۇ مۇشۇ ئەنئەنىلىرىمىزدىن بىرى. تا ھونلار دەۋرىدە باھاردا پۈتۈن ھون تەڭرىقۇتىنىڭ ئۆز خەلقى بىلەن بىللە يېشىل ئوتلاققا چوڭ ھەيۋەتلىك چېدىر تىكىپ، نۇرغۇن قۇربان سويۇپ، گۆش قاينىتىپ، قىمىز ئىچىپ، كۆكلەم بايرامنى قۇتلايدىغانلىقى بىلەن مۇناسىۋەتلىك مەلۇماتلار تارىخىي قايناقلاردا بار. بىز بۇ ئەنئەنىمىزنى بۈگۈنكى كۈندىمۇ ۋەتىنىمىزدىن ئۇزاقتا بولساقمۇ، بۇ قۇتلۇق ئادەتلىرىمىزنى داۋاملاشتۇرۇپ، بۇ مىراسنى كېيىنكى ئەۋلادلارغا ئۆتكۈزۈپ بېرىش ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتىمىز. دېمەككى، بىز ئورتاق ئۆرپ-ئادەتكە ئىگە بىر مىللەت. ئورتاق دۇنيا قارىشى دېگىنىمىز قانداق؟ بىر مىللەت ئەگەر ئورتاق دۇنيا قارىشىغا ئىگە بولمىسا، ئۇ مىللەت مىللەت بولالمىغان بولىدۇ. دۇنيا قارىشىمۇ ناھايىتى مۇھىم. مەسىلەن، بىزنىڭ بىلىمگە تۇتقان پوزىتسىيەمىز. تارىخىي يېزىقلىرىمىزدىن تارتىپ، ئۇيغۇرلار بىلىمگە ناھايىتى ئۆنەم بەرگەن، بىلىمنى ئەھمىيەتلىك دەپ قارىغان. مەسىلەن، 1400 يىل بۇرۇن يېزىلغان، تۇرپاندىن تېپىلغان بىر ۋەسىقىدە بىلىم بىلەن مۇناسىۋەتلىك بۇ قۇرلارغا قاراڭلار. بىلىك بىلىڭ يا بېگىم، بىلىك ساڭا ئەش بولۇر. بىلىك بىلگەن ئول ئەركە، بىر كۈن دەۋلەت تۈش بولۇر. بىلىكلىك ئەر بېلىڭگە، تاش قۇرشانسا كاش بولۇر، بىلىكسىزنىڭ يانىغا ئالتۇن قويسا تاش بولۇر. يەنى بۇ ھازىرغىچە ئۆزگەرمەي كەلگەن تىلىمىز، يەنى بىلىمنىڭ قانچىلىك مۇھىم ئىكەنلىكىنى، بىلىمنىڭ دۆلەت باشقۇرۇشتا، باقىن، دېگىنىدەك، ئەگەر بىلىملىك بولساڭ، بىر كۈن دۆلەت ساڭا مۇكاپات بولىدۇ دەيدۇ، مۇكاپات قىلىپ بېرىلىدۇ دەيدۇ. ئەگەر بىلىملىك بولساڭ، سەن تاشنىمۇ قاش تېشىغا ئايلاندۇرالايسەن. ئەگەر بىلىمسىز بولساڭ، ئالتۇننىمۇ تاشقا ئايلاندۇرۇپ قويىسەن دەيدۇ. بۇ مىسرالاردىن كۆرۈۋالغىلى بولىدۇ. بۇ شېئىر ئاددىي، ئەمما ئوبراز بىلەن بىلىمنىڭ قىممىتىنى، بىلىمگە بولغان كۆز قارىشىمىزنى تولۇق ئىپادىلەپ بەرگەن. بۇنىڭدىن باشقا، ھايات ۋە ئۆلۈمگە بولغان كۆز قارىشىمىز، ۋەتەن سۆزىنىڭ كۆڭلىمىزدىكى يېرى، ئۇنىڭ ئالدىدا قىلىشقا تېگىشلىك ۋەزىپىلىرىمىزنىڭ، مەجبۇرىيەتلىرىمىزنىڭ بار ئىكەنلىكىنى ئۆزلۈكىمىزدىن ئويلىشىمىز، ئىدراك قىلىشىمىز، تەپەككۇر قىلىشىمىز، ۋەتەننىڭ تەقدىرىگە كۆڭۈل بۆلۈشىمىز، ئەۋلادلىرىمىزنى ۋەتەنگە پايدىلىق بىر ئەۋلاد قىلىپ يېتىشتۈرۈش يولىدا قوللانغان ئۇسۇل تەدبىرلىرىمىز، ئائىلىگە بولغان كۆز قارىشىمىز، ماددىياتقا بولغان قىممەت قارىشىمىز، تەبىئەتكە بولغان سۆيگۈمىز، سۇنى، تۇزنى، ناننى يەرگە چۈشۈرمەسلىك، دەسسىمەسلىك، ئىسراپ قىلماسلىق، ھايۋان ئۆلتۈرمەسلىك، دەرەخلەرنى كەسمەسلىك، دەرەخ تىكىش، گۈل-گىياھلارنى ئۈزمەسلىك، سۇغا تۈكۈرمەسلىك، بۇلارنىڭ ھەممىسى بىزنىڭ دۇنيا قارىشىمىزنى شەكىللەندۈرىدۇ. بۇلارنىڭ ھەممىسى ھەر ئۇيغۇر ئائىلىسىدە بالىلىرىغا ئۆگىتىلىدىغان ئەڭ ئېسىل ئەنئەنىلەردىن. شۇنىڭ ئۈچۈن بىز ئورتاق دۇنيا كۆز قارىشىغىمۇ ئىگە، ئورتاق كۆز قاراشقىمۇ ئىگە. ئەمدى ئورتاق تىل ھەققىدە بىر نەچچە گەپ قىلاي. ئورتاق تىلگە ئىگىمۇ بىز؟ يۇقىرىدا كۆرگەنلىرىمىزنى خاتىرىلەپ ماڭىدىغان، ئەسلىتىپ تۇرىدىغان، ئەۋلادتىن ئەۋلادقا ساق-سالامەت يەتكۈزۈپ بېرىشىمىزنى كاپالەتكە ئىگە قىلغان بىزنىڭ رولنى ئۆز ئۈستىگە ئالغان. تىلشۇناسلىقتا تىلنىڭ ئەڭ مۇھىم ئالاھىدىلىكى تەبىئىي بىر جانلىق بولۇشىدۇر دەپ قارايدۇ. بۇ دېگەنلىك تىل خۇددى بىز تەبىئەتتە كۆرۈپ تاش توپراقتەك، قۇياش ۋە ئايدەك، دەرەخ ۋە ئۆسۈملۈكلەردەك. قاندا بىز ئاللاھ ياراتتى دەپ قارايدىغان تەبىئەت، كائىناتتىكى پۈتۈن تەبىئىي بولغان جانلىق ياكى جانسىز نەرسىلەردەك تەبىئىي. ھەر ئىنسان تۇغۇلغاندىلا كەلگۈسىدە سۆزلەيدىغان، تەپەككۇر قىلىدىغان ۋە ئىشلىتىدىغان تىل ئاللىقاچان تەييار بولغان بولىدۇ. بۇ تىل، ئەلۋەتتە، ئۇنىڭ دادىسىنىڭ تىلى، مومىسىنىڭ تىلى، بوۋىسىنىڭ تىلى ۋە يېقىن ئەتراپىدىكىلەرنىڭ ئورتاق ئىشلىتىدىغان تىلىدۇر. بالا مۇرەككەپ ھېسابلىنىدىغان بىر تىلنى پۈتۈن قائىدىلىرى بىلەن بىللە 4-5 ياشقا كىرگەندە ئۆزلۈكى ئۆز ئانا تىلىمىزنى مۇشۇنداق راھەت، كۈچ سەرپ قىلماي ئۆزلۈكىمىزدىن كېتىمىز. ئۇنىڭ بىلەن ئائىلىمىزنى، ئىنسانلارنى، دۇنيانى چۈشىنىش، بىلىشكە تىرىشىمىز. ئۇنى ئىشلىتىپ تەسەۋۋۇرىمىزنى، تەپەككۇرىمىزنى قاناتلاندۇرىمىز. شېئىرنى، ئەدەبىياتنى، سۆيگۈنى، ياراتقۇچىنى تونۇيمىز. شۇڭا بۇ تىل بىزنىڭ ۋاز كېچەلمەيدىغان ئەڭ قىممەتلىك بايلىقىمىزغا ئايلىنىدۇ. شۇڭا شائىر مۇنداق دەيدۇ: مەيلى زوق ئالسۇن كىم قايسى تىلدا، مېنىڭ ئۆز تىلىمغا جېنىم مىڭ پىدا. گەر ئەتە يوقالسا ئۆز ئانا تىلىم، بۈگۈنلا بولاي مەن جانىمدان جۇدا. ئانا تىل ھەققىدە پۈتۈن مىللەتلەرنىڭ يازغان شېئىرلىرى، مەدھىيەلىرى بار. ئانا تىل شۇنداق سۆيۈملۈك، شۇنداق قەدىرلىك، شۇنداق ھايات-ماماتلىق بىر غەزىنىكى، ئۇنى ئەڭ قەدىردان كىشىمىز ئانىمىزنىڭ ئىسمى بىلەن بىرلەشتۈرۈپ ئىپادىلەيمىز. شۇنداق، ئانا تىل بەك مۇھىم. بىر تىل، بىر مىللەت دېگەن گەپ. بىر تىل، بىر مىللەت. مىللەت تىلى بولغاچقا مىللەت بولالىغان. تىلى بولغاچقا يۇقىرىدا تىلغا ئالغان مۇھىم ئامىللار بىر يەردە بولۇپ تۇرالايدۇ. شۇڭا بۇ تىل قىيىنچىلىققا يولۇققاندا، بۇ تىل چەكلەنگەندە بىزنىڭ يۈرىكىمىز ئاغرىيدۇ، تېپىرلاپ قالىمىز. كۇڭزىغا سورىغانكەن، كۇڭزىنىڭ كىتابىدا مۇنداق ئىپادىسى بار: بىر مىللەتنى يوق قىلىشنىڭ ئەڭ ئۈنۈملۈك تەدبىرى نېمە؟ دەپ سورىغان. كۇڭزى مۇنداق جاۋاب بەرگەن: مەن ئۇ مىللەتنىڭ تىلىنى بۇزغان بولاتتىم. بۇزۇلغان بىر تىل ئۇ مىللەتنىڭ بىر-بىرى بىلەن ئالاقە قىلىشىنى، بىر-بىرىنى چۈشىنىپ، ھېسداشلىق قىلىشىنى ۋە بىر مىللەت ئىكەنلىكىنى ھېس قىلىشىنى توسايدۇ. شۇنىڭ بىلەن ئاستا-ئاستا بىر-بىرىدىن ئۇزاقلىشىدۇ. بۇ كۇڭزىنىڭ دېگەن گېپى تىلشۇناسلىق كىتابلىرىنىڭ ھەممىسىدە ئۇچرايدۇ بىزگە. بەلكىم بۇ مىسال تىلنىڭ ئىجتىمائىي بىر مۇئەسسەسە ئىكەنلىكىنى كۆرسىتىپ بېرىدىغان ياخشى بىر مىسال. تىل ئاقساپ قالسا، ئالاقىلىشىش قورالى بولۇشتەك ئەڭ مۇھىم رولىنى جارى قىلدۇرالمايدۇ. بىر-بىرىمىزنى چۈشىنەلمەي، ئاغرىنىشلار، بۆلۈنۈشلەر مەيدانغا كېلىدۇ. بىز بۇنى ئۆزىمىزنىڭ تۇرمۇشىمىزدىمۇ ياشاپ، تەجرىبە قىلىپ باققان بولۇشىمىز مۇمكىن. تۈركچە بىزنىڭ تىلىمىزغا يېقىن، تۈركىيە تۈركچىسى. لېكىن بەزى يەنە بەك نازۇك پەرقلىرىمۇ بار. يېڭى ئۆگەنگۈچىلەر، مەسىلەن، پىل بىلەن فىلنى ئارىلاشتۇرۇپ قويىدىغان ئىشلارمۇ بولىدۇ. بىز يېڭى كەلگەندە بىر دوستىمىز پىل ئالماق ئۈچۈن، باتارېيە ئالماق ئۈچۈن دۇكانغا بېرىپ، «İki tane fil alabilir miyim؟» دەيدۇ. شۇنىڭ بىلەن دۇكانچى، «بىزدە ئىككى تۇماق بىرسىمۇ يوق، بۇ يەردە فىل سېتىلمايدۇ» دېگەندىكىن، خاپىپ، «مەن پۇلۇڭنى بېرىدىغان تۇرسام، نېمىشقا ماڭا ساتمايسەن؟» دېگەن. شۇنىڭ ئۇنى ئەمسە ئۇ كۆرسەتكەندىن كېيىن باتارېيەنى، «ھە، بۇنى بىز فىل دېمەيمىز، پىل دەيمىز» دېگەن. بەزىدە كۈپەنى كۈفە دېگەنلەرمۇ بار. يەنى تىلدا بەزى بىر ئۇقۇشماسلىقلار چوڭ نەرسىلەرگىمۇ سەۋەب بولۇپ قالىدۇ. بۇنىڭغا ئوخشاش مىساللار ھاياتىمىزدا بەك كۆپ. ھەتتا ھازىر بەلكى ئۆزىمىزنىڭ بالىلىرىمىز بىلەنمۇ بەزىدە راھەت ئالاقىلىشىشنى ئەمەلىيلەشتۈرەلمەي قالىمىز. چۈنكى ئۇلار بەزى گەپلەرنى باشقىچە دەيدۇ، بىز باشقىچە دەيمىز. شۇنىڭ ئۈچۈن ئورتاق تىل ناھايىتى مۇھىم. بىر-بىرىمىزنى چۈشىنىشىمىز، بىر-بىرىمىزنىڭ ھېسسىياتىنى چۈشىنىشىمىز، ئەھمىيەت بېرىشىمىز، ھۆرمەت قىلىشىمىز، ئاڭلاشنى بىلىشىمىز بەك مۇھىم. سۆزلەنگەنلەرنى تىڭشاشمۇ بىر ئەردەم. تىل بىلەن مۇناسىۋەتلىك يەنە بىر مۇھىم ئامىل، تىل مىللىي بىر خەزىنە، مىللىيدۇر. تىل ئىنسانلارنىڭ ئالاھىدە ئالاقىلىشىش قورالى. بالىلىرىمىز بىراز گەپ قىلمىسا، ئەۋەت، يامان. مىللىتى، ۋەتىنى، ئىرقى، مەدەنىيىتى ئوخشىمايدىغان ئىنسانلارنىڭ تىل خاسلىقى بولىدۇ. شۇڭا ھەر بىر تىل شۇ تىلنى ئىشلەتكۈچىلەرنىڭ مىللەت نامى بىلەن ئاتالغان. ئۇيغۇرچە دەيمىز، ئىنگلىزچە دەيمىز، ئەرەبچە دەيمىز، ياپونچە دەيمىز، فرانسۇزچە دەيمىز. يەنى بۇ تىل مىللەتنىڭ ئىسمى بىلەن بىرلەشكەن. مىللەتنىڭ ئىسمى بىلەن ھەر زامان بەرابەر بىرلىكتە ئاتىلىدۇ. تاتلىق بالىلىرىمىز، بىر سەل ئىنتىزامنى ساقلاپ بەرگەن بولساڭلار، ما جىمجىتراق ئولتۇرساڭلار، ناھايىتى ئوبدان سۆزلەر بولاۋاتىدۇ. ھەممىمىزگە پايدىلىق. ھەممەيلەن ياخشى ئاڭلايلى. ئانان كېيىن ما مېڭىۋاتقان بالىلىرىمىز جىمراق تۇتۇپ تۇرساڭلار، ما ئارىلىقلار توشسا، بەك مېھمانلىرىمىز ئۆرە تۇرۇپ قالدى، بىز خىجالەت بولۇپ قالدۇق. رەھمەت. ھەر تىل ئۆزىگە خاس فونېتىكىلىق، لېكسىكىلىق، گىرامماتىكىلىق ئۆزگىچىلىكلەرگە ئىگە. تىلنىڭ بۇ جەھەتتە ئىپادىلەيدىغان پەرقلىرى شۇ مىللەتنىڭ مەدەنىيەت ئالاھىدىلىكى بىلەنمۇ باغلىنىدۇ. ئۇيغۇر تىلىمۇ بىر مىللەتنىڭ تىلى بولۇش سۈپىتى بىلەن خاسلىقلارغا ئىگە، ئەلۋەتتە. مىللىي ئالاھىدىلىككە ئىگە نەرسىلەرنى قوغداش بىر مىللەتنىڭ يوق بولۇپ كېتىشىنىڭ ئالدىنى ئالىدۇ. يۇقىرىدا كۆرگىنىمىزدەك، تىل ۋە مەدەنىيەت، تارىخ، سەنئەت، بۇلار مىللەتنىڭ ئىسمى بىلەن بىرلىشىپ كەتكەن ئامىللار. مەسىلەن، ئۇيغۇر مەدەنىيىتى دەيمىز، ئەرەب مەدەنىيىتى دەيمىز، تۈرك مەدەنىيىتى دەيمىز، مىللەتنىڭ ئىسمى بىلەن بىرلىشىپ كەتكەن. تىلنى قوغداشنىڭ زۆرۈرىيىتى ھەممىمىزگە ئايان. تىلىمىزنىڭ بېشىغا كەلگەن بالايىئاپەتلەر ئۇيغۇرنىڭ بېشىغا كەلگەن قىسمەتلەر بىلەن بىرلىشىپ كەتكەن. شۇڭا تىلىمىزنى جان تىكىپ قوغدىشىمىز كېرەك. ھازىرقى دەۋردە تىلىمىز كىرىزىسقا دۇچ كەلدى. ۋەتەندە 2000-يىللاردىن باشلاپ ئاستا-ئاستا ئىشلىتىش دائىرىسى كىچىكلىتىۋېتىلدى. قوش تىللىق مائارىپ دەپ ئۇيغۇر تىلىنىڭ پۈتۈنلەي ئەمەلدىن قالدۇرۇلۇشىغا ئاساس سېلىندى. مانا ئۆتكەن يىل 9-ئايدىن باشلاپ پۈتۈن ئۇيغۇرچە كىتابلار يىغىۋېلىنىپ، خەنزۇچە مائارىپقا مەجبۇرلاندى. بۇ ۋەقەلەر ئەلۋەتتە بىزنىڭ ھەممىمىزنى بىئارام قىلدى ھەم قىلماقتا. بىز ۋەتەن سىرتىدا ياشاۋاتقان ئۇيغۇرلارمىز. ۋەتەننىڭ سىرتىدا تۇرۇپ ئانا تىلىمىزنى قوغدىشىمىز ۋەتەننىڭ ئىچىدىكىدىنمۇ تەس. خۇددى بۈيۈك تۈرك شائىرى يەھيا كامال ئېيتقاندەك، تۈركچە ئىشلىتىلگەن يەرلەر ۋەتەن تۇپرىقىدۇر، تۈركچە چېكىنگەن يەرلەر ۋەتەن تۇپرىقى بولۇشتىن چىققان يەرلەر. ئەگەر بىز تىلىمىزنى ئىشلىتەلىسەك، ئۇ توپراق بىز ئۈچۈن، ئۇ زېمىن بىز ئۈچۈن ۋەتەن بولىدۇ. ئەگەر ئۇ تىلنى ئىشلىتەلمىسەك، ئۇ ۋەتەن قولدىن چىقىدۇ دېگەن گەپ. بىزدە نائۈمىد شەيتان دەيدىغان ھېكمەتلىك بىر گەپ بار. شۇڭا يەنىلا ھەر بىرىمىز ئۈمىدلىك بولۇشىمىز كېرەك. تارىخىي جەريانلارنى قىسقارتىمەن ئەمدى. نېمە قىلىشىمىز كېرەك؟ نېمە قىلىشىمىز كېرەك؟ ھەممىمىز ئۆيدە نېمە قىلىش كېرەك؟ ۋەتەننىڭ بېشىغا، خەلقىمىزنىڭ بېشىغا، تىلىمىزنىڭ بېشىغا مۇنداق كۈلپەتلەر كەلدى. مەن ئەمدى نېمە قىلسام بولا دەپ كۆپىنچىمىز ھازىر ئويلىشىۋاتىمىز. مەن ئاددىيلا قىلىپ ھازىر قىلالايدىغان ئىشلىرىمىزنى بىر نەچچە نۇقتىدا سىلەرگە سۆزلىمەكچى. بىز قولىمىزدىن كېلىشىچە ھەر بىر ئۇيغۇر بۇ تىلنى ئىشلىتىشكە، بالىلىرىمىزغا ئۆگىتىشكە تىرىشىشىمىز كېرەك. بۈگۈنكىدەك كۈلتۈر پائالىيەتلىرىمىزنى ئۇيۇشتۇرۇپ ۋە مىللىي تىلىمىزنى ئۆزئارا ئىشلىتىدىغان، بالىلىرىمىز ئاڭلىيالايدىغان، ئىشلىتەلەيدىغان مۇھىت بەرپا قىلىشىمىز كېرەك. ئەگەر مىللىي ۋە دىنىي بايراملىرىمىزدا بىر يەرگە جەم بولۇپ، ناخشا-ئۇسسۇل، مۇقام مەشرەپلىرىمىز، تىلىمىزنىڭ مەشرەپلىرىمىزنى ئەۋلادلىرىمىزغا كۆرسىتىپ، ئۇلارنىڭ بۇلار بىلەن ئۇچرىشىشىغا پۇرسەت يارىتىپ بەرسەك، ھەم تىلىمىزنىڭ، ھەم مىللىي مەدەنىيىتىمىزنىڭ داۋاملىشىشى ئۈچۈن ھەسسە قوشقان بولىمىز. يەنە بىر تەرەپتىن، ياشلىرىمىز ۋە بالىلىرىمىز ئۈچۈن ئۇيغۇرچە شېئىر، ھېكايە يېزىش، ئوقۇپ ئىجرا قىلىش مۇسابىقىلىرى ئۇيۇشتۇرساق، تىلىمىزنىڭ ۋە ئەدەبىياتىمىزنىڭ، ھەتتا كلاسسىك تىل غەزىنىمىزنىڭ ساقلاپ قېلىنىشى ئۈچۈنمۇ خىزمەت قىلغان بولىمىز. ھازىر پەن-تېخنىكا تەرەققىي قىلغان بىر دەۋردە ياشاۋاتىمىز. قولىمىزدىكى تېلېفون، ئۆيىمىزدىكى كومپيۇتېرلارغا ئۇيغۇرچە فونتنى قاچىلاپ ئىشلىتىشكە تىرىشايلى. ھەممىمىز ئۇيغۇرچە كونا يېزىقچە فونت بار. شۇنى قولىمىزدىكى تېلېفونلىرىمىزغا، كومپيۇتېرلىرىمىزغا قاچىلاۋالايلى. مىكروسوفت ئۇيغۇر تىلىنى تونۇپ، 2 يىل بۇرۇن ئۇيغۇرچە يېزىق فونتىنى كۈن تەرتىپىگە ئېلىپ، پروگراممىسىغا قاچىلىدى. ئەگەر بۇ فونتنى قانچە كۆپ كىشى چۈشۈرۈپ ئىشلەتسە، مىكروسوفتنىڭ بۇندىن كېيىنمۇ بۇ تىلنىڭ پەن-تېخنىكىدا يەر ئىگىلىشى ئۈچۈن تىرىشىدىغانلىقى كاپالەتكە ئىگە بولىدۇ. ئەگەر ئىشلىتىلمىسە، يۇمشاق دېتال ئارىسىدىن چىقىرىۋېتىلىشى مۇمكىن. بۇ جەھەتتىمۇ بىز تىلىمىزنىڭ پەن-تېخنىكا ساھەسىدە ئۇنتۇلۇپ قالماسلىقى، تەرەققىي قىلدۇرۇش ئۈچۈن ھەسسە قوشالايمىز. بىز قىلىشقا تېگىشلىك ئىشلارنىڭ يەنە بىرى ئىجتىمائىي تاراتقۇلاردا ئۇيغۇرچە يېزىش، يېيىش، ئۇيغۇرچە يېزىلغان كىتابلارنى سېتىۋېلىپ ئوقۇش. مۇشۇنىڭغا ئوخشاش بىر قاتار تەدبىرلەرنى ئېلىشىمىز كېرەك. ھازىر ھەم دەسلەپكى قەدەمدە مېنىڭ ئېسىمگە كەلگەنلەر بۇلار. بىر كىشى نېمە ئىش قىلالايمىز دېمەسلىكىمىز كېرەك. تىلنىڭ بىر خۇسۇسىيىتى جانلىق بىر نەرسە دەپ قارىلىدۇ. ئۇ يوقتىن بار بولغان، تەرەققىي قىلىدۇ، كېلىشىدۇ. بەزىدە يوقىلىپ كېتىدۇ، يوقىلىپ كېلىدۇ. دۇنيادا تىلىنى تىرىلدۈرگەن، تىلنى تىرىلدۈرۈش، ئۆلگەندىن كېيىن تىرىلدۈرۈش ئاسان ئەمەس، ئەمما بىرلا مۇستەسنا بىر مىسال بار. ئۇ بولسىمۇ ئىبرانىي تىلىنىڭ، ئىبرانىيچە تىلىنىڭكى تىرىلدۈرۈلۈشى. بۇنىڭ جەريانىنى بەلكى بىلىسىلەر. 24 ياشلىق بىر يەھۇدىي بالا، رۇسىيەدە تۇغۇلغان ئۆزى، 24 يېشىدا ئىبرانىيچىنى تىرىلدۈرۈشكە بەل باغلايدۇ. ۋە پۈتۈن دۇنيانى، بىرىنچى دۇنيا ئۇرۇشىغا قاتنىشىدۇ. قارىسا، پۈتۈن دۇنيانىڭ ھەر قايسى يەرلىرىدە ياشاۋاتقان يەھۇدىيلار ھەممىسى ئۇ دۆلەتنىڭ تىلىنى قوللىنىدىغان ئەھۋالغا كەلگەن. ھېچكىم ئۆزىنىڭ تىلىنى ئىشلەتمەيدۇ. پەقەت تارىخىي ماتېرىياللاردا، تارىخىي كىتابلىرىدىلا قالغان. ۋە بۇ بالا تىلنى تىرىلدۈرۈشكە بەل باغلاپ، بۇنىڭ پىلانىنى قىلىدۇ. باقىن، 24 ياشلىق بىر ياش ۋە بىر قىز بىلەن تونۇشىدۇ. ئۇنىڭغىمۇ ئۆزىنىڭ پىلانىنى دەيدۇ. ۋە ئىككىسى نەچچە يۈز يىل بۇرۇن يېزىلغان كىتابلارنى بىر يەرگە ئەكېلىپ، يېڭى، ئۇ چاغدا بەلكى ئايروپىلان ئىجاد قىلىندى، پويىز ئىجاد قىلىندى. شۇنىڭغا ئوخشاش سۆزلەرنى، ئىبرانىيچە، ھازىرقى زامان ئىبرانىيچە تىلىنى، سۆزلىرىنى ئوتتۇرىغا چىقىرىش ئۈچۈن سۆز ياسايدۇ. بۇ شەكىلدە ئىككىسى پەقەت باشقا تىلدا سۆزلەشمەيدۇ. قىز فرانسىيەدە تۇغۇلغان يەھۇدىي. ۋە بىر خىيال، بىر چۈش ئەمەلگە ئاشىدۇ. 20 يىل تىرىشىپ تىرمىشىپ ئىشلىدى. تىرىشىپ تىرمىشىپ مۇشۇ تىلنى تىرىلدۈرۈش ئۈچۈن كۈرەش قىلىدۇ ۋە ئۆزىنىڭ بالىلىرى، بالىلىرىنى قوشنىلىرى گەپ قىلالمايدۇ، بۇلار تىلسىز دەپ قارايدۇ. ئۆيدە پەقەت باشقا تىل سۆزلىمەيدۇ. پۈتۈنلەي ئىبرانىيچە بالىلىرىغا ئۆگىتىدۇ. گېزىت چىقىرىشقا باشلايدۇ. باشقا يەھۇدىيلار، «ۋاي، سەن ساراڭ بولۇپ قاپسەن، بۇ مۇمكىن ئەمەس» دەيدۇ. لېكىن ئاخىرىدا يەھۇدا، ئەل ئەزىر بەن يەھۇدا ئىسمى، ئۇ ئىبرانىي تىلىنى تىرىلدۈرۈشنىگە مۇۋەپپەق بولىدۇ. ۋە ھازىر تەل ئەۋىۋدە ئۇنىڭ ھەيكەللىرى بار. بۇ ئەمدى تىل تارىخىدا، دۇنيادىكى تىل تارىخىدا بىر مۇستەسنا بىر مىسال. لېكىن بىزنىڭ تىلىمىز ھازىر ياشاۋاتقان بىر تىل، تېخى ئۆلگىنى يوق. بۇ تىلنى ئۆلتۈرۈش، ياشىتىش بىزنىڭ قولىمىزدا. بىز ئۇ تىلنى ئىشلەتسەك، بىز ئۇ تىلنى يايغىنلاشتۇرساق، ئەگەر ئۇ تىلنىڭكى قائىدە قوراللىرىنى بالىلىرىمىزغا ئۆگىتىپ داۋاملاشتۇرساق، بۇ تىل ئۆلمەيدۇ دەپ ئويلايمەن مەن. بىر تىلنى يوقىتىش ئۈچۈن ئالدى بىلەن شۇ تىلنى ئىشلەتكۈچىلەر مىللىي ئاڭ ۋە مەدەنىيىتىنى يوقىتىشى كېرەك. باشقا بىر مىللەت بولۇپ كېتىشى كېرەك. ئۇ تىل ئۆزلۈكىدىن ئۆلۈپ كەتمەيدۇ. بىر مىللەت ئۆلگەندە، بىر مىللەتنىڭ روھى ئۆلگەندە، بىر مىللەتنىڭ ئاڭ سەۋىيەسى تامامەن مەن باشقا بىر مىللەت دەپ ھېس قىلغان چاغدا ئۇ تىلنى ئىشلەتمەيدۇ ۋە شۇنىڭ بىلەن بۇ تىل ئۆلۈپ كېتىدۇ. شۇڭا ئالدى بىلەن مىللەتنىڭ تىلنى قوغداش ئىرادىسى بولۇشى كېرەك. ئۇنىڭدىن كېيىن تىلىمىزنى ياشنىتالايمىز. ئاخىرىدا ھەممىڭلارغا سالامەتلىك، خاتىرجەملىك، خۇشاللىق ۋە ئۈمىد يار بولسۇن دەيمەن. مېنى ئاڭلىغانلىقىڭلار ئۈچۈن كۆپ رەھمەت. ئەي ئانا تىل، بىزگە سەن قالغان ئۇلۇغلاردىن نىشان.